Deste Mesîh ser wara ben çi dikin çi nakin îşî we çi we em kê rû ser tenebûê Mesîh em kê dankin çû ser xwe tenebû dikir û nêkê were selib kirin wê kê rûê sê jî rabû. Fej Încîl Mette Îsah 16 ayê 21 de dibe من ذلك الوقت ابتدأ يسوع يظهر لتلاميذه انه ينبغي ان يذهب الى اورشليم ويتألم كثيرا من الشيوخ ورؤساء الكهنة والكتبة ويقتل وفي يوم الثالث يقوم. اوا مسیح دفرد تنبو دکش تلاميذ خورا دگوت از که هرم اورشلیمه که وره گرتن و دستی یهودی که وره گرتن و که گنده تعذیب کن در و که بکوشن و رویسی سیجه که رابه. فأخذه بطرس وابتدأ ينتهره قائلا حاشاك يا رب لا يكون لك هذا. تلميذی گنده نده خواست دگوت نامشوانه و به پاش مسیح جی گوت مسیح جی گوت فالتفت وقال لبطرس اذهب عني يا شيطان انت معصرة لي لانك لا تهتم بما الله لكن بما للناس. لانه مسیح برا گوت گوته خود محصیر اجمرات الشیطان لانه تبشتی عالم کتی تمدبین از انسان که رندم و درم و ولومه ناخواز از هرم خوشبر ملت و فدا بدم. گوته پشتی خدای او ناخی لانه خدای سر عرض بصورت انسان دخوازه حقی گناه ما بده دخوازه ما خلاص که. اره فبطرس جی وانو نکنی. اره فنکد اصحاح دو هفته دو جی هایش 22 حتی 23 ورده جی مسیح گوچه وفيما هم يترددون في وفيما هم يترددون في الجليل قال لهم يسوع ابن الإنسان سوف يسلم إلى أيدي الناس فيقتلونه وفي يوم الثالث يقوم فحزنوا جدا. فرتش التلاميذ خورا قلت و انه از که وارم تسلیم کرم یهودیا را و یکم تعذیب کن و بکوژن و روی سیجی اکر را باشه. اصحاح 20 داشی آیت دونه وردشي مسيح بوتشا ها نحن صاعدون إلى أورشليم وابن الإنسان يسلم إلى رؤساء الكهنة والكتبة فيحكمون عليه بالموت. بدامي نقود عن أورشليم و وند يهودي دار إكي حكم بمدن كشتنا أري ويسلمونه إلى الأمم لكي يهزئوه. دبما تسليم ود أو ناكن يعني منطقي جنديو دار اب استهزاء ويجلدوه ويصلبوه. يعني كي جنده كوتا كان جي وجنده باش صلب كان يعني معناه جنده إعدام كان. وفي يوم الثالث يقوم. ودبر روي السجارات مع برضو جيت أنا بقى ده كاين نمرية من بري هاره بنوف لپه گندیان كوه اره باشه. اصحاح 26 داجي مسيح دور داجي تنبؤ كر سرخو. جي آيات ده ونهدم ففعل التلاميذ كما أمرهم يسوع وأعادوا الفصح. ولما كان المساء اتكى مع الاثنى عشر وفيما هم يأكلون الحق أقول لكم إن واحد منكم يسلمني. فحزنوا جدا وابتدأوا كل واحد منهم يقول له ها هل أنا هو يا رب؟ فأجاب وقال الذي يغمس يداه معي في الصحفة هو يسلمني. آره و آیت تولیجی تلميذي جنده يكي قلت فأجابه يهوذا مسلمه وقال هل أنا هو يا سيدي؟ فقال له أنت قلت. ده برضه مسيح بتلاميذ خارونش بینان دخار فبگندیا رو گفت یک جوا یکم تسلیم که پاشش یهوذا رو گفت انه برهین یهوذا رو به بگندیا رو گفت نیکوار تسلیم کردن و در و نوای کوار کشتن. ف بود گرک تلمیذ که جوا نو تسلیم که در. ف یهوذا گفت و ازمه و آره تیا. فبر حزني بي انه هي كي مسيح تسليم كي يعني اره لأن حتى مسيح قلنا حتى تنبؤ كر انه كي جنة تسليم كي در بك ليه؟ اره نكاجي ما قلت لوقا بالشهر 46 اره دورتو مسيح او كر تنبؤ كر. اره وقال لهم هكذا هو مكتوب وهكذا كان ينبغي أن المسيح يتألم ويقوم من الأموات في يوم الثالث. ده به هنا ياس مشكرب يعني چر نبوءات ده که بدونه بری به انسان کن نصر نبوءات مدان کر. جوار نبوءات هاول دان. ارين ده حسب النبوءات گرک ازوار يعني علام و دارو ببینن شاك وار کشتن روی سیج رابه. وأن يكرز باسمه بالتوبة ومغفرة الخطايا لجميع الأمم مبتدئا من أورشليم. أري نقاجي آيات. Em ê nikarin Yuhana daw şeş ji daw nehê. Man Yuhana daw şeş ecele kin baranê lê dike. آياتي داون هذا فعلم يسوع أنهم كانوا يريدون أن يسألوه فقال لهم أعلن هذا تساؤلنا فيما بيتكم لأني قلت بعد قليل لا تبصرونني ثم بعد قليل أيضا ترونني الحق أقول لكم إنكم ستبكون وتنحون والعالم يفرح. اره مسیح بگن دیارا دبه وین چیش کی دن من نابینن و اینه پر حزنی ببن و علامه كيف كنتم ستحزنون و این پر حزنی ببن ولكن حزنكم يتحول الى فرح لانه پشتی رو سر و رویس سی مسیح گشتر به خرابه و یکی کیف کن تلاميذ و یکی گنه پاش دیسا ببینن لانه مسیح جن با ده جام گندیا و در و گندیا رو نانجی دو خورد گوت ها وقتش تک نبیم یعنی از حیه ما که دیسا بگرم. المرأة وهي تلد تحزن لأنها ساعتها قد جاء. دقایق جنک قچکی گندیه که ببه فپر حزنی به دقایق وقت خوته ولكن متى ولدت الطفل لا تعود تذكر الشدة لسبب الفرح. بشتي وقت شكوز زكي گندیه به فپر كيف دكه ارتق بوي شاكي و وقت دو نو حاسش بير دكه يعني وي شاكو شو بنته بير گنده لأنه قد ولد الإنسان في العالم لأنه إنسانه يعني وقت شكوز دو علامة دو بي. فأنتم كذلك عندكم الآن حزن ولكن سأراكم دبينكو قعروا هاي ولكني سأراكم أيضا فتفرح قلوبكم. فتبقى من صاف ببينان ونفر كيف بين ولا ينزع أحد فرحكم مني. أري لأنه بس دغه خوده دغه فرح دوما جنب كاسك نكون فرح بي أما تكب خو كيف كدار بك فهو فرحه مؤقت يعني ساعات قد ساعات شي بعرف باقي 5 دقيقه كيف که و چو كيف اما دغه خوده و كيف ابتدى و كيف نوره و المسيح ده فرح كي يعني يعني ابدي وانو كي هو كي مبارك قلتي انه ابنو بعتني مجوار خوندنا مسيح صار خو تنبؤ كره كيف جنده چه انه جو اكوارم اكارم اورشليم اكم بقرن اكم كوتاكن اكم تعذيبكن اكم جيب گنده بکن پاش رویس سیه انه یکی بمره و رویس سیه که جنب خدا که گنده راکی عزمانه ليه؟ لأنه خدا تسر عرضه بصورت إنسان معناه حقيقي گناه ما بده معناه عم ناتن عذاب لا مشكرم پشتی مرنه يعني هم هر دغري جام خدا اره وإلا يعني إذا مفيع مسيح قابل ناكن كيف خان جام خدا حقيقي گناه خو بدن خالص وانه لأنه خدا قدوس وعادل جمستوي خدا نخه كي فراك جام قابل ناكن لأنه إذا قابل كر هاو جوابه كي فراك اره غفور الرحيمة ليه يولي شيء قدوس وعادل يعني جمستوي خدا ناخه ليه نكو اما مجند قابل كري اوكي مشوش بينكر اما قابل كي لانه جند غفور الرحيمة اره وانو كي فدست مسيح سر واگشت کارا به و ساعتا و خوش.